तुसां जिन्हां मालकां वास्ते आए हो मालिक तुहाडे नाम भी जानदे ने दी मुहब्बतां दे मियार भी जानदे ने बेशक तारुफ दी जरूरत नहीं तारुफ उत्थे कराई दे जिथे कोई जानदा ना हो लब्बैक या रसूल अल्लाह दे नारे दा मतलब ही यह है कि मेरे आका मैं हाजिर हाँ बंदा जिस टाइम आवाज देंदा है मैं हाजिर हाँ इत्थे आवाज बाद विच आंदी है मदीना शरीफ विच हाजरी पई सुभान अल्लाह ए माह मुबारक कई लिहाज नाल अहमियतां दा हामिल है इस लिहाज नाल भी ए अहमियत दा हामिल है कि इस माह मुबारक विच 1,23,999 या कमो बेश अंबियाए किराम नू मेरे और तुहाडे करीम नबी ने मस्जिद अक्सा दे अंदर जो अज लहू लहू है अल्लाह जिंदे कुर्ब दे अंदर गजा इस टाइम खंडर बन चुकिया वेस्ट बैंक खंडर बन चुकिया खान यूनुस खंडर बन चुकिया उनके कुर्ब जवार दे जनाब सरहदां दे नाल मुल्हिक इलाके लबनान खंडर बन चुकिया शाम खंडर बन चुकिया उस मस्जिद दे अंदर मस्जिद अक्सा दे अंदर मेरे और तुहाडे करीम नबी ने हजरत आदम अलैहिस्सलाम तो लेके जनाब ईसा अलैहिस्सलाम तक सब नू नमाज पढ़ाई सुभान अल्लाह ये भी एक अहमियत दा हामिल ये भी इस माह मुबारक दी एक अहमियत ते शोहरत है कि इसे माह मुबारक विच नबी रहमत दे चौथे खलीफा अखी रसूल सरदारा ने जन्नत हसनैन करीमैन दे वालिद गिरामी मौला अली अल मुर्तजा शेर खुदा मुश्किल कुशा आप दी विलादत बासादत काबा शरीफ दे अंदर हुई तवज्जो है सुभान अल्लाह लिहाजा किसी एक मौजू ते भी बिला शक गल करो तो सारी रात गुफ्तगू होंदी रहे मेरे आका ने मेराज दे तज़किरे हुण ते चूंकि उलमा शार्ट तकरीरां करन लग पे ने एक वक्त होंदा सी कि असी 2-3 महीने जड़ा ना मेराज ही चलदा होंदा सी सुभान अल्लाह भाई है जी शुरू होया जी जनाब और सैयद शबीर शाह साहब रहमतुल्लाह ताला अलैह हाफिज़ाबादी ते आप एक जगह तशरीफ लेके आए मेराज शरीफ दा महीना सी ते तकरीर शुरू कीती ते किसी पर्ची दे दी हजरत तफसीली मेराज सुनाओ कहते पुत्र तकरीर दा इत्थे 1 घंटा टाइम है ते मैनू 2 महीने हो गए ने जुम्मा पढ़ाते मेराज ते अजे तक मैं घोड़ा बैतुल मुकद्दस तो अगे नहीं लंघन दिता गल है कि जो तफसील वाले पासे जाओ ते फिर ते बहुत ज्यादा इन्हों ते लंबी गुफ्तगू हो सकती है लेकिन असी मुख्तसर गल करने असी वो खूबसूरत जमात दे अफराद हाँ जिन्हां दे सामने सारी रात मेरे आका दे सहाबा दी गल करो चेहरे रोशन जिन्हां दे अगे सारी रात अहले बैत अतहार दी गल करो चेहरे रोशन ना सहाबा दा नाम सुन के मुंह बिगड़दा है ना अहले बैत दा नाम सुन के मुंह बिगड़दा सुभान अल्लाह ऐसे खूबसूरत लोग जिन्हां दे दिल अल्लाह ने सोने बनाए जेड़े सही माने च मौला अली पाक दे मुरीद ने सुभान अल्लाह हाँ हाँ आला हजरत फरमाते ने अली कौन ने फरमा अली ओ ने जो 1.25 लाख सहाबा विचों सब तो ज्यादा दलेर ने तवज्जो है 1.25 लाख सहाबा विचों सब तो ज्यादा दलेर ने ते अरबी जुबान दे अंदर बहादुर नू कहंदे ने शुजा की कहंदे ने ਇਹ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਸ਼ੁਜਾਬਾਦ ਹੈ ਨਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਕਿ ਇਹ ਦਲੇਰਾਂ ਤੇ ਬਹਾਦਰਾਂ ਨਾਲ ਭਰਿਆ ਹੋਇਆ ਕੁਝ ਬੋਲੋ ਜਿਹੜਾ ਕੱਲਾ ਬਹਾਦਰ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸ਼ੁਜਾ ਜਿਹੜਾ ਜ਼ਿਆਦਾ ਦਲੇਰ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸ਼ਜਾ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸ਼ਜਾ ਤੇ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਨੇ तर्जमा किया अपनी बोली दे अंदर मौला अली पाक दी शान दा इजाजत होवे ते पढ़ दे सुभान अल्लाह आओ फरमाने मुर्तजा शेर हक अशजा अशजाई
مرتضی شیر حق اشجع الاشجعی مرتضی شیر حق اشجع الاشجعی ساقیے شیر و شربت پہ لاکھوں سلام ساقیے شیر و شربت پہ لاکھوں سلام ساقیے شیر و شربت پہ لاکھوں سلام اصل بہادر کون ہے؟ فرما اصل بہادر ہوئے جڑا دشمن دے گے بھی جناب جم کے لڑے تے جناب اعلیٰ اپنے نفس دے خلاف بھی جم کے لڑے دشمن دے گے لڑن دا عالم ہے عمر بن عبد ود آئے غنڈا بن کے آئے تے جناب اعلیٰ اچھیاں آوازہ دینا آئے مولا علی المرتضی جدو مد مقابل آون تے پھر جناب اعلیٰ خوش آمد کرن لگ پوے آنکھیں تو تعارف کراؤ جناب میرا نال لڑن والا کون ہے؟ فرما میرا نام علی ابن ابی طالب کہتے ہیں جناب تسی حضرت ابو طالب دی اولاد ہو؟ آپ نے فرمایا ہاں میرے ابا جی نے دیکھیں جی تواڈے ابا جی نال میری بڑی اچھی دوستی سی میں تواڈے نال نہیں لڑنا چاہتا اے انہاں لوگاں واسطے جدو ووٹ ہو رہے ہوندے نے نا تے پھر آ کے کہندے نے تیرے ابے نال میرا بڑا اچھا تعلق سی تو ہن لبیک نال چلا گیا ہے تے اسی نون وچ کھڑے ہیں تو ساڈے نال کھڑا ہو تیرے دادے نال تیرے چاچے نال ساڈا اچھا تعلق سی تو ساڈے مقابلے کیویں الیکشن وچ کھڑا ہو سکدا ہے مولا علی پاک دا طرز عمل سن جدو مولا علی المرتضی شیر خدا نو آ کے انہیں کہا جی تواڈے ابا جی نال میرے بڑے اچھے تعلقات سن تے مہربانی کرو تسی جاؤ کسے ہور نو بھیجو میں تواڈے نال نہیں لڑنا چاہتا تو ساڈا بھتیجا ہے آپ نے فرمایا تو میرے نبی دے دروازے تے آواز کیتی ہے اچھی تو نہیں لڑنا چاہتا میں لڑنا چاہنا کیا بات ہے مرتضی شیر حق اشجع الاشجعین دوسری مثال بابا جان فرمانے نے سن دروازے دے ہوتے جناب اعلیٰ مسلمانوں دی جانب درہ خیبر دے دروازے دے ہوتے سر تو لے کے پیرہ تک لوہے دا خود پا کے زرہ پا کے والا مرحب کہنا آیا میں بڑا گنڈاوا بڑا بدماش ہے میرا کوئی مقابلہ نہیں کر سکتا 1000 بندے نال میں کلا لڑنا تے بابا جی فرماندے سنے نہیں آکھیا مولا علی نے ہم صوفی لوگ ہیں آئیں بیٹھ کے بات کرتے ہیں آپ ہمیں مسئلہ سمجھائیں ہم آپ کو سمجھاتے ہیں ہم آپ پہ دم کرتے ہیں تسبیح جناب اعلیٰ آپ کے اوپر اللہ کی پڑھ کے دم کرتے ہیں فرما جدو خنڈا بڑھ کے کوئی اسلام دے مقابلے آئے مولا علی پاک نے جناب پھر ترلے نہیں کیتے انہیں ٹھوڑیاں نو ہاتھ نہیں لایا بلکہ فرمایا تو مقابلے تیرے سامنے کوئی عام بندہ نہیں ہے سمتنی امی حیدر تیرے سامنے او کھڑا ہے جنہی ماں نے اندھا نا حیدر رکھے مرتضی شیر حق اشجع الاشجعین مرتضی شیر حق اشجع الاشجعین مرتضی شیر حق اشجع الاشجعین ساقیے شیر و شربت پہ لاکھوں سلام یہ آخری جملہ کیوں بولے ہو فرمایا دلیر اتنا تے اپنے جناب اعلیٰ اپنی مرضی دے نال اپنے نفسانی خواہشات دی بنیاد تے نہیں لڑدا جیسے ظالم نے آپ تے وار کیتا جنہیں وار دی وجہ تو مولا علی دا خون گر بہرے آئے شہادت بھی نظر آ رہی ہے آپ نے پہلے فرمایا انہوں مارنا نہیں جدوں تک میں زندہ ہوں انہوں بالکل نہیں مارنا بلکہ انہوں پانی پلاؤ یہ بڑی دوروں آیا انہوں شربت پلاؤ انہوں پانی پلاؤ اگر میں زندہ رہا میں دا فیصلہ خود کرانگا اگر میں شہید ہو گیا تو شریعت دے مطابق دا فیصلہ کر دینا لیکن جتنی حد شریعت کہندی ہے اس تو زیادہ تکلیف نہیں دیں کیا بات ہے اسلام ہے نا بہت خوب اسلام قتل دے بدلے قتل کر دے لیکن اذیت ہے نہیں دن اسلام چور دا ہاتھ کٹ دے
ਉਹਨੂੰ ਛਿੱਤਰ ਨਹੀਂ ਮਾਰਦਾ ਜਿਤਨੀ ਸਜ਼ਾ ਹੈ ਉਤਨੀ ਦਿਓ ਨਾ क्या बात ਕਿਸੇ ਬੰਦੇ ਕਿਸੇ ਦਾ ਦੰਦ ਤੋੜਿਆ ਬਦਲੇ ਚ ਦੰਦ ਤੋੜਦਾ ਇਹ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਕਿ ਨਾਲ ਬਾਕੀ ਦੂਸਰੇ ਦੰਦ ਵੀ ਤੋੜ ਦਿਓ اسلام انصاف کرتا آپ نے فرمایا میرے دشمن نو پانی پلا اینو شربت پلاؤ یہ دوروں آیا ہے کی آکھے گا یار کہ علی دے کول گیا تے میں خالی میں ساکیے شیر و شربت پہ لاکھوں سلام ساکیے شیر و شربت پہ لاکھوں سلام او لوگ جڑے ظالمہ دے کے جناب چپ کر جاوان جڑے ظلم دے کے سر سڑ دیوان تے آکھن اسی صوفی صاحب ہونے اسی حضرت صاحب ہونے اسی جناب اعلیٰ کسے نو کچھ نہیں کہندے انہوں اعلیٰ حضرت فرمانے نے صوفی ہوئے گا او جو مولا علی دا مرید ہو صوفی ہوئے گا او جڑا مولا علی دی طرح اپنے آنال پیار آلا تے غیر آنال دلیری آلا سلوک اصل نسل صفا صوفی با صفا واسطے کہ مولا علی دا کردار ویک اصل نسل صفا وجہ وصل خدا سبحان اللہ اصل نسل صفا وجہ وصل خدا اصل نسل صفا وجہ وصل خدا باب فصل ولایت بلا کو سلام باب فصل ولایت بلا کو سلام باب فصل ولایت بلا علی پاک دا کردار ہے کہ ظالم دی گردن دے اتے جناب اعلیٰ آپ دی ضرب قیامت تک جناب اعلیٰ یادگار نشان چھوڑ کے گئی ہے شیر شمشیر زن شاہ خیبر شکن اے تعارف ہوئے جو اعلیٰ حضرت قرار ہے اسی اعلیٰ حضرت دے اس ترازو دے ہوتے اس واسطے استعمال کیتا ہے بابا جان فرمانے نے سن آندھیاں تے طوفاناں تو بچنا ہوئے نا تے طوفان دی تو اس شدت تو بچن واسطے کسے پہاڑ دی اوٹ لئی دی تے ساڑھے سامنے اس صدی دے اندر فتنیاں دے طوفاناں تو بچن واسطے اگر اوٹ لین دی کوئی دور حاضر دی جگہ ہے تے او اعلیٰ حضرت فاضل بریلی جگہ ہے